اے وہد ءَ مئے ہمراہداری کنگ ءَ بیورو چیف ماجد صمد۔ جی ماجد صمد، چی تفصیلات اے حوالہ چی؟ جی، ادا بلوچستان ءِ شہر تربت ءَ کہ مرچی دربندی ہڑتال ایں، ایشی ءِ ہوریا زی بیگہ ٹیمبا دربندیں پرک بندی ہڑتال کال دیگ بوتا۔ اے ادا پرک بندی ہڑتال تو جزوی گندگ بیت کہ پرچہ کہ کسانیں گاڑی ترگا ہم گندگ بنتیں۔ بلے تربت ءِ چہ کہ دکان کہ است، آئی ہم سرجما بند اَنت۔ چوناہا ای دکان جمعہ ءِ روچا ہفتہ وار انجمن تاجران نیمگا چھٹی بیتیں، بلے چہ فوڈ آئٹمز کہ ورگی وردن چہ کہ سامانانی دکان کہ استاں، اے پچ بنتیں۔ و ای پہیہ جام ہڑتال سببا چہ اے سجہیں دکان بنداں و بینک و مالیاتی ادارہ بھی بند انتیں۔ ای ہڑتال کال دیگ بوتا شاپک ءِ جامند نعیم رحمت ءِ بیگواہی ءِ خلاف ءَ دیگ بوتگ کہ آئی ءَ را پدر کنگ بہ بیت۔ اے کہول ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ شہر ءَ 2 سال ءَ چہ برزیں کہ آئی ءَ را تربت ءَ چہ آوار جنگ بوتگ و تنی وھدی یل کنگ نہ بوگ ءَ انت۔ و پدا ایشی کہ نعیم ہوریا دگہ دو نودربر استاں، تربت ءِ دمگ جسک ءِ عزیز بلوچ ءُ نواز بلوچ، ایشانی واستہ بھی ڈی بلوچ کراس ءَ کہ 4 روچ بوتگ کہ نندانک جنگ بوتگ، نندانک جنگ ءِ سبب ءَ چہ تربت ءَ چہ بگر تا کراچی گوادر ءَ اے دگ بند بوتگ۔ و اے دوئینانی واستہ بھی پرک بندے ہڑتال ءِ کال دیگ بوتگ، چونکہ دوشی اے کہول ءِ گوما ضلع انتظامیہ ءِ ایشان توکا ضلع کونسل کیچ ءِ چیئرمین عثمان بلوچ، ڈپٹی کمشنر اسماعیل ابراہیم، ایس پی ضیاء الدین مندوخیل و ایشاں دوشی اے کہول ءِ گوما دھرناگاہ شتگاں، مذاکرات کتاں، مذاکرات چونکہ سوبمند بوتاں و اے کہول ءَ را ہمے سدکی دیگ بوتگ کہ 8 روچ ءِ توکا ہمے جسک ءِ جامنند عزیز و نواز اے دوئیناناں ایشانی لوکیشن و پوزیشن معلوم کنگ بیت، شمارا اپڈیٹ دیگ بیت۔ پمیشکا 8 روچ مارا مہلت بدیے و شما اے دگارا پچ بکنے۔ گڑا دوشی ایشی کہ ڈی بلوچ کراس ءِ دھرنا احتجاج ہلاس بوتا و تربت ءَ چہ تا کراچی ءِ کہ راہ بوتا، اے پچ بوتا و چی کہ مال بردار گاڑی بوتگاں، ایشانی روہا برجاہ انت۔ و تو اے ردا شاپک ءِ جاگہ کہ اودا نعیم رحمت کہ بیگواہ بوتگ، ایشانی کہول مچی ششمی روچ انگت نشتگاں، دگ بند انت۔ دگ ءِ بند بوگ ءِ سبب ءَ چہ تربت ءَ چہ بگر تا پنجگور و کوئٹہ اے راہ بند انت و چی کہ مال برداریں و مسافر گاڑی استاں، تنی وھدی اوشتاتگ انت۔ و ضلع انتظامیہ نیمگ ءَ کوشش بوگا انت کہ اے مردمانی، ایشاناں ہم سدکی دیگ بہ بیتیں و مسئلہ حل کنگ بہ بیتیں۔ چونکہ ڈپٹی کمشنر اسماعیل ابراہیم کہ آ زی اتکا چارج زرتا و زیکیں چارج زرگا چہ پد علاقہ معتبرینانی ذریعہ چہ کوشش بوگا انت کہ شاپک ءِ جاگہ کہ کہول کہ نشتہ ایشانی گوما گپ و رپ بہ بیتیں، ایشانی توکا ہما علاقہ کہ معتبر کہ استاں، کہودا حاصل و کونسلر ٹھیکیدار خان محمد و ٹھیکیدار احمد جان و ایشان بھی اود مذاکرات کتا۔ زی ضلع انتظامیہ نیمگا چہ اے ڈی سی و اے سی ہم شتگاں، شاپک ءَ اودا دھرناگاہ ءِ سرا مذاکرات کتا۔ مذاکرات تنی وھدی سوبمند نہ بوتا، مرچی پدا یک وفدے روتیں ملاقات کن۔ جی۔ جی، باز باز منتواراں ماجد صمد تفصیلات دیگ ءِ واستہ۔ نودربر نعیم رحمت ءِ بازیاب نہ کنگ ءِ ہلاپ آئی ءِ کہول ءِ مردمانی نیمگ ءَ چہ تربت ءَ کمی پرک بند ہڑتال کنگ بیتہ۔ ہڑتال ءَ انجمن و تاجران ءِ ہفتگی موکل ءِ سبب ءَ مالیاتی و بیپاری بنجل بند اَنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ ہڑتال ءِ پلہ مرزی کتہ۔